السلام علیکم گلیں راج، اللہ شمارا وش و سلامت بکنت۔ ہر کسا مئے ڈریم سٹی ءَ اگاں زمین زرتا، آئی واسطہ خوشخبری، خوشخبری اے طریقہ کہ زمینانی ریٹ اگاں پیسرا 10 لکھ، 8 لکھ اور 6 لکھ 50، 4 لکھ، 3 لکھ سرا بوتگاں، یعنی 600، 400، 300، 200، 150۔ انو ہر زمین ءَ 2، 2 لکھ روپیہ مئے طرف ءَ چہ پر کتا۔ یعنی ہمے قیمت اگاں کیش ما 10 لکھ ءَ داتگاں، انو قیمت کیش 12 لکھ ءَ۔ ما شمارا پوسٹر ءَ اودا دیما جنیں، شما گندتی ہم۔ اور بدیں گپ اشیں کہ ہما مردماں کہ مئے کرا زمین، آنی واسطہ یک بدیں حالے کہ یعنی 10 لکھ ءَ چہ 2 لکھ روپیہ پر بوتگ۔ اور دگہ کسانیں گپے رازے مئے کرا استیں، منیجر دلاور ءِ نیمگا چہ اور سیکنڈ منیجر یعنی ولید داؤد نیمگا چہ ما چندے پلیٹ وتی ناما بک کتا، پیسرا ایر کتا۔ اگاں 3 روچ مہلتیں کہ کسے زوری، ما پیسرگیں ریٹا دئیں۔ 3 روچا بعد ریٹ بڑتا، اونر گوشی و بڑائینتے ہچ وڑا، یعنی شما وتی فائدیں، شما اگاں زورتے، شما واسطہ فائدیں 2، 2 لکھ روپیہ۔ بلے ما گوشیں ما قوم خدمت بکنیں، وتی ہما جو مئے ہستاں، مئے کزناں زرتگاں، مارا بازینی ہم گوشتا، مرچی باندا کنگا زورگا، تو منتوار بیں۔ پلیز 3 روچ توکا شمارا مہلتیں ہما پیسرگیں ریٹا، 3 روچا بعد ریٹ مئے حسابا چہ در کاینتیں اور مئے اونر ہم گوشی کہ ما پدا نوں شمارا بالکل ما ہما نوکیں ریٹا دیں۔ اور نوکیں ریٹا ہم شمارا ادا پوسٹر لگتگاں، اے نیمگا و آ نیمگا شما بچارتے، ہر کجا وتی خیالا بدارے گوں۔ اللہ ءِ میار۔